متباعد يتكلمون. صباح النور. شوف غادية مع الوالد au laboratoire d'analyse. À chaque point où il y a un guichet automatique, الناس جاية devant toutes les banques. C'est des foules comme ça. Où est-ce qu'elle est la distanciation? Est-ce que vous voyez 20 cm entre واحد وحدة أخرى؟ وحدة كل الأبناء كارثة. لا حول ولا قوة إلا بالله. السلام عليكم. كان ما فيا مناظر، ما في منبان. حديث طويل جو صغيري، كنتأمل في لاكار، كنتأمل في الأيام، كلشي لا بوغ لو طراي ولا بوغ لي ريونيون ولا بوغ فوار دي زامي. بون quand est-ce que ce temps va revenir؟ فوقاش غادي نغتني نشدو الطرينات ونعيشو حياة نحاولو تكون أحسن من اللي كانت، نستافدو وناخدو العبر من هاد الجائحة اللي عايشينها واللي ما بغاش مازال تهز علينا. Voilà, après une matinée dure. Il nous faut beaucoup de choses, malheureusement, beaucoup de petits détails. البارح les résultats de الوالد dans des analyses demandées par le néphrologue. وجدوا les analyses, j'appelle, je demande si je pouvais avoir le numéro pour envoyer les résultats par WhatsApp, ce qui se fait assez couramment d'abord, d'autant plus في الوضع هذا. Eh ben personne سمحوا لي pourquoi vous n'êtes pas sur Kenitra? Ah si, mais quand même le médecin, c'est plus pratique pour lui et pour moi qu'il voie les résultats. Il va prescrire son ordonnance, ou là au moins quand je passerai. Ah non, il faut venir entre 9h30 et midi et demi. Je peux passer l'après-midi? Non, entre 9h30 et 10h30. D'accord. 9h30, pardon, 9h30 et midi et demi. D'accord. مشيت مع 10. J'attends باقي ما جاش. Et c'est un centre de dialyse. La salle d'attente صغيرة. Mais tout est là, الحق يتقال, le dispositif كامل de précaution, le gel, la température, tapis désinfectant, كلشي كاين. مي البشر والاتساع ما كاينش بزاف الناس. بون لا سال داتونت سي ان بتي كاري مخلي الباب محلوله كونت سيتي الفيلا. كندخل كنشوف كاين ان كنابي خاوي، لا فيه راجل في الجنب، كاين جوج شليات فيهم جوج الناس، وكاين واحد الشليات 4 ولا 5 ما فيهم حتى واحد، جلست في وحده فيهم. جاتوندي شويه، واحد السيده مسكينه الله يشافيها دوز اون سيونس دو دياليز خارجه هي وشي سيده معاها، ما غادي يجيو يجلسوا غير حدايا، ما خلاوش حتى كرسي خاوي. هاد المواقف كتحرج انت، غادي تجرح بنادم الا متي جلستي وحدها. مي جيتي اوبليجي وقفت وخليت بلاصه بيني وبينهم وجلست في لاشيز اللي حداها. شنقز هذاك السيد اللي قلت لكم، كان واحد السيد في الفوطي وجاي حتى لحداها، قباتنا كاملين، شويه يعنقها، شعيبه والله يشافي والله. فوقاش غادي نتخلصوا من هاد ليموسيونيل ديالنا العوج؟ فوقاش غادي نتخلصوا من هاد التعبير عن مشاعرنا بالاقتراب بزاف؟
اسيدي راه غتحس بك هاد السيده واخا من بعيد درتي لها غير تحيه الله يشافيها لالا سي تو. جا هو والسيده اللي حداه وتا راه فيرميي تا كلشي تكشكش. مشيت عاوتاني لواحد البلاصه اون فاس لا ما فيها كرسي شويه وانا تبان ليا بين ما كوم هاد لو سونتر دو دياليز سي اون باتي سو فورم دو فيلا. قلت فيها جرده غادي نهبط نتسنى حتى يجي الطبيب نتسنى على برا. هبط افكتيفمون اوغوزمون يافي ميم دي شيز. ايوا جو بواروتي تما جلست هاديك لا شيز حتى ل 11 بعد شتا السيد الطبيب جا وانا بطبيعه الحال ما دخلت عنده حتى 12 تولوت exactement. Je lui ai raconté comme quoi j'ai demandé à ce que je lui envoie les résultats par WhatsApp et on m'a dit oh vous n'habitez pas sur Knitra. Il m'a dit là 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 شكون اللي قال لك هذا non شكون اللي قلت انا je sais pas. Regardez-vous qui était de service hier matin. ما كنبغيش بحال هاد المسائل توقع الناس سي العقليات. السيده شنو كانت غتخسر كنت تعطيني النيميرو ديال الواتساب شنو غتخسر alors qu'il travaillait avec. هو شويه pour couvrir la face وهادي قال لي effectivement madame vous auriez pu nous envoyer un fax. قلت له ah bon dans nos domiciles كلشي الناس عندها لي fax. Le fax est vraiment dépassé même au niveau administratif. نصيفط الفاكس علاش با باغ واتساب. قال لي لا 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 بصح ودايوغ احنا on travaille beaucoup comme ça surtout avec cette pandémie. Mais c'est pratique pour vous pour nous et il y aura moins de monde dans les salles d'attente. Il y a beaucoup de choses et c'est plus pratique. انت صافي لا كونسلطاسيون درتيها للوالد دابا غادي غير تشوف لي ريزولطا غادي تشوف vous allez prescrire c'est ce que vous faites maintenant. Vous avez prescrit les médicaments qu'il faut les directives qu'il faut. كنت ديك الساعات انا غادي غير نجي وغادي نهز السلام. ايوا كون باغازار حنا انا عنده طلعت السيده قال لها شكون اللي جاوب مدام البارح غادي نعيط. قالت له انا. قال لها علاش ما عطيتيهاش النمره ديال الواتساب. هي اللي دي لا ما هي قالت لي غادي دوز. الله يا لالا زعما سمطيحتهم مجهده. بون ما نطولش عليكم ولكن غنعاود لكم واحد الحكايه اللي حكيتها للطبيب نيت. Le problème parfois le personnel aussi qui travaille que ce soit dans une administration que ce soit dans le privé ou le public. Parfois Allah يهديهم. Ça m'a rappelé une fois où j'étais en contact lorsque j'étais conseillère du ministre Jalia. Ça fait 10 ans d'abord. J'étais en contact avec une partenaire par Skype. Il y en a en France. Et comme elle a vu que j'étais au bureau, elle m'a dit madame, dans ce cas, je vous appellerai sur la ligne fixe, c'est gratuit de chez moi, donc je n'ai aucun problème. Ah, d'accord. On a coupé, j'attends l'appel. Et puis elle me rappelle encore sur Skype. Elle m'a dit mais madame Chreibi, vous êtes bien dans votre bureau? Là oui. Quand la secrétaire vient de me dire que vous étiez parti déjeuner. Je suis au bureau. Et la secrétaire, elle dit que je suis partie déjeuner. Et vous savez, elle avait le culot, cette bonne dame, je me rappelle d'elle, Samira, de me répondre mais madame Chreibi, je n'ai pas voulu qu'il vous dérange, c'est l'heure de votre... souvent, mais ça va pas, c'est à moi de juger. Je suis là pour travailler. Je suis là pour travailler. Vous osez qu'est-ce qu'on a cherchons عليك. أنا في الوقت ما بقيت ما نقول لها. C'est pour moi. C'est pour moi qu'elle a fait ça. قلت لها ماشي ملحقة أساميرة أنا في بيرويا دوزي اللي عييت دوزي. ما عمرني قلت لكم شي اختي ديرونجيني. هذاك البيرو اللي تنكون فيه من 8 ونص 9 حتى ل 11 د الليل بارفوا. Mais bon, et sur ce, je vais vous montrer un petit peu la gare et rêver d'un jour où je vais reprendre le train vers le Rabat.
بوركوا با كازافيس طنجة، وي البوراق طنجة. الله يرفع علينا هذا الوباء، الله يرفع علينا هذا الوباء، راه طول عيينا وتهدينا. و اون فا فوار d'autres maladies, d'autres séquelles, le côté psychique تهرس ديال عباد الله، الكوتي بزاف ديال الامراض كارديوفاسكولير، امراض بسيشيك. بون بون سي خلينا من الناحيه الماديه بزاف ديال الحوايج. الله يرفع علينا هذا الشيء ويهني البشريه من هذا الوباء والابتلاء والغباء حتى هو. الله يرفع علينا الوباء والغباء حتى هو حاضر. Allez, sur ce, je vous embrasse et je reprends mon café. Salamati. Et voilà. خلينا عاوتاني من الناس اللي الكمامه خلاص دايرينها ان اكسسوار. ما عرفتش كتسمعوني ولا لا. واخدينها ان اكسسوار دي بوتي، تيديروها في عنقهم وكيديروها فوق بلاصه العينات فوق الشعر ولا كاع في اليد. والله الا واحد المره شفت واحد دايرها في يدو ملويها. زعما الناس راه كتخاف ما كتحشم. الناس فوالا خايفين بوكو بلوس من لي كونترافونسيون، من المخزن اللي يحصلهم بلا الكمامه، ماشي من الوقايه ديالو والوقايه ديال غيره. لان شكون ضمن انه هو براسو ما فيهش داك الوباء يقدر يودي، وهو يحمي راسو. سيتو يحمي عائلته من يكون داخل، ما يدخلش لهم الدار ودخل الدار. لا بزاف خلاص اللي ما دايرينهاش كاع. بون بوكو دو شوز كل واحد عاوتاني بحد ذاته. ها هي انا مطلوقه الطريق، شكون منعني ناخذ الترام باش العباط؟ مي non, tant qu'on peut se passer de tout ce qui est sorti نابولي. انا دابا قعدنا جيت لاجونس تيليكوم لتحت، ما غاديش نقول شكون هي. اي سي بور سا بون، لان من بعد داك الكارثه ديال الصباح ساعتين كنتسنى pour juste remettre des analyses médicales للطبيب. دونك اتصالات عاوتاني بور لا فيبر اوبتيك سي ان كاستيت. جاو الوالا تكلفيس معاهم 3 ايام 4 ايام 5 ايام بوغ ان فورفي ديال 200 ميجا بايت، وما كتوصلكش حتى ل 40 30. اون ريزيلي لو كونطرا، دفعنا خلصنا 24 شهر. مي مون ماري نو فولي بلي اون اونتوندر بارلي. رجعنا لونتربريز ناسيونال دابا قلنا زعما نديروها. يجي السيد تا هو البارح قال لك ايوا لو باساج اللي غادي يدوز الخيط اورانج واقيلا هلسو هادي، دابا خصك تجيبو ليليكتريسيان باش يقاد لي البلاصه. واش باغي تخدم ما باغيش تخدم؟ Je suis désolée, انا لي كونطرا كو جي سيني افيك لونتربريز سي بور كو جاي لا فيبر شي موا. ماشي تقول لي انا ان داز او الاخر من قبل وهز ما بقاليش الباساج وما غن سي كوا سا. خصنا بزاف اشتغال على العقليات، اشتغال على الغش، اشتغال على المهنيه والمصداقيه والاخلاص. بزاف قطعات كلها الله يهدي ما خلق. اوب طاح التليفون ما تهويش. يا الله قوتي بردات في الحقيقه. يلا بسلامة عليكم. يلا دابا نساليو بواحد طاقة إيجابية مع هاد الفليفلة، مع هاد الأحمر والخضر، ألوان العلم الوطني. نخليو المعنويات مهما كان مرتفعة. وإلا عجبتكم لا فيديو، إلا عجبتكم القناة تسراو فيها شوية، دوروا هنا وهنا وهنا. ما تبخلوش عليا بواحد اللايك بلي كومونتير، خليو لي تعليقات. راه شحال ديال التعليقات اللي كنتجاوب معاهم اكيد. الا ما حسيتش بالتفاعل ما غنعرفش شنو عجبكم شنو باغيين. واحد السيده طلبت لي الخميره البلديه، طلبت لي وصفات صحيه للاطفال. طلبوا لي وعطوني ارائكم. وبيان سور
انضموا للقناة. Merci bien de vous abonner, de liker, de commenter, de partager. Bien sûr, si vous avez aimé. Allez, bye bye, à la prochaine. Voilà. نزيدوهم بشوية المليحة. Bon, on a donc du gros sel, mais vous n'êtes pas obligé de mettre du gros sel. أنا درت الملحة الحية، mais vous n'êtes pas obligé، تقدروا ديروا الملحة عادية. ومن بعد تعمروها بزيت البلدية، سدان، et hop.